گؤیو بری باخان داغلار، سیزده منیم یولوم قالیب. دوشمانیمی ییخان داغلار، نامرد قاچیب ائلیم قالیب. گؤیو بری دوران داغلار، قایا بوینون بوران داغلار، حسرتیمی یوران داغلار، اورکدن ایسکیلیم قالیب. هر قایاندا قوش اولموشام، یاد اوخونا توش اولموشام، لیسانینا قوشولموشام، دره‌لرده سئلیم قالیب. قارا داغیم، ساوالانیم، قاناد آچیم، هاوالانیم، باشینیزا من دولانیم، زیروه‌نیزده گولوم قالیب. هه؟ هانسی کنددیرلر اونلار؟ هارا؟ قوش‌قایاسی. قوش‌قایاسی‌دیر. یاخشی. گل. ایندی اورادا گؤردوک، سلام. حاجی آقا، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز؟ نه وار، نه یوخ؟ ساغ اولاسیز، حاجی آقا. الله کئفینیزی ساز. کندینیزین ائله جماعتی بولاردی؟ بابا، بیلمیر چوخ. هه، بونلار آیری کنددن گلیرلر. ها، بورالیدیرلار. هه، یاخشی، کئفینیز نئجه‌دیر؟ قوش‌قایالی‌ییق آقا منیم. سلام علیکم. قوش‌قایالی‌سیز؟ بلی، قوش‌قایالی‌ییق. عزیز تماشاچیلار، گلمیشیک مراغا شهرستانینا تابع اولان مؤورلو کندیندن. سلام علیکم. خدمتیزه سلام عرض ائدیرم. بوگونکو برنامه‌نی ده آللاهین آدی ایله باشلاییریق. گئدک گؤرک بو مؤورلو کندی نه جور بیر کنددیر. ائله بیل سویوق ووروبدو، میللت بتر. ائو ائشیکدن ائشیگه چیخان یوخدور. گلین گؤرک دالیسی نه جور اولدو ان‌شاءالله. بورادان گئدیر یازی. مراغا شهرستانی‌نین خراجی بخشینه تابع اولان مؤورلو کندی‌نین 30 ائوی، 150 نفر جمعیتی وار. بو کندین حاصیللاری بوغدا، آرپادیر کی، دئمیشگیلده اکیلیر. مؤورلو کندی‌نین اهالیسی اکین-اکجکدن علاوه قویون دا ساخلاییرلار. کندین قونشولاری قوزئی طرفدن میانداب شهرستانینا تابع اولان الی‌بولاغی کندی، گونئی طرفدن حاجی‌باغیر کندی، گون‌چیخان طرفدن داش‌بولاغی و گون‌باتان طرفدن ده قوش‌قایاسی کندی‌دیر. ائله بیل هاوا دا بو گون شاختالاشدی. سلام علیکم. اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ کئفه فلان چیخارین. یاخشیسینیز؟ نه وار، نه یوخ؟ ساغلیق، سلامتچیلیک. کئفینیز یاخشی، اوشاقلار، کئفینیز، اوشوموسوز؟ سویوق دا، هه، اوشوموسوز؟ هه، سیز ده. نه وار، نه یوخ، ها، چیخان. گلین دورون اورادا، اورادا یاخشیدیر. بیر آز گلین بورا. بورانین هاواسی بیر آز شاختادیر، بورا گلین دالداناجاقدیر. هه، حاجی خانیم، کوکا بیشیرمیسینیز بو گون؟ یوخ دا، بیلمه‌دیک آخی سیز گلیرسینیز. آها. بی‌واختا قالمیشیق. باغیشلا دا، بیشیره‌نمه‌دیک بو گون. هه، نمنه، مریض ایدیم، کوکا ائله‌ینمه‌دیک. نمنه؟ مریض ایدیم، کوکا ائله‌ینمه‌دیم. کوکا ائله‌ینمه‌دینیز بو گون؟ ییغیشدیرمیشیق دا، تازا چؤرک آلیریق. هه، حاضیر. تندیره ییغیشدیرمیشیق، خمیر یاپمیریق. نئچه ایلدیر بورادا کوکا ائله‌ینمیرلر، کوکا بیشیرمیرلر؟ نییه یا؟ هردن یایدا تورکلر. مثلا، یاپاریق دا، ائله هردن گؤزل. گؤررسینیز او بیری کندلرده کوکا زاد بیشیررلر. بلی، گؤروروک کی، دئییریک دا. هه. یاخشی. عزیز تماشاچیلار. من یاپیب گتیرمیشم ده. نمنه؟ کوکا یاپمیشام. هانی؟ ائویمیزده‌دیر. ائوینیزده‌دیر. کوکا یاپیبسینیز. بلی، ایندی وئره‌جم، بلی، ایندی کوکا یاپمیشام. کوکا یاپیبلار. قیزلار، سیز باخین فیلمه، باخ، باخین اورا، باخ، غنیمتدیر. باخین اورا، هر نمنه دوشسه فیلمدیر. غنیمتدیر، یاخشی. او اوشاقلار دا گلیب اورادا دوروبلار، یاخشی. هه، اولسون. او کوکادان کاش بیر دنه اولار. سیزده، هه، واردی؟ بلی، واردی، گتیرمیشم. یاخشی، اولسون، اونلاردان بیر دنه نمونه. گتیرسین، گتیرسین زینب. قیز، او کوکالاردان بیرینی گتیر. عزیز تماشا، قاچ بیر کوکا گتیر. گئت، گئت، گئت. ننه، بو کندده خانیملار ایندی، مثلا، قیش فصلینده زادیندا کی، اکین-اکجک یوخدور، فرش زاد توخویورلار قیز اوشاقلاری ائله؟ یوخ، اول توخویاردیق، ایندی ده توخونمور. ها، نییه توخومورلار ایندی؟ دا ایندی قیزلار گئدیبدی ده، تک قالان اولوب، توخونمورلار ایندی. ها. نه رهنما وار، نه بهداشت وار، نه گاز وار، نه سو وار، نه یولوموز وار. او ائله بیر خانیم زایمان ائله‌ییردی، توشدولر ماشینین قاباغینی آچا-آچا، سارجییاجان، سانجیغاجان آچدیلار بئللرینده. ماشین اورادان آپاردی، اوشاق اؤلموشدو قارنیندا، آز قالمیشدی خانیم دا اؤلدو. هه، او نمنه‌دیر؟ نه‌دیر؟ کوکا. یاخشی. بو دا بونون لایلوندان چیخارت کی. کوکالاری لایلوندان چیخارت. یاخشی، ان سون تاماشاچیلار، بونلار نمنه‌دیر؟ بیز دئیک کوکا دا. ها، کوکا. اوشاقلار، ایندیه‌جن سیز ده کوکا یئییبسینیز. کوکا. هه؟ بلی. شهر اوشاقلاری فقط کوکانی ایچیبلر، او قدر ایچیبلر ها. بونلار دا غریبه کوکادیرلار، ساغ اول باجیم. هر حالدا، عزیز تاماشاچی، ایندی بو گون بو کندده بیز دولاناجاغیق، کندین مشکلاتیندان، به حساب کندین او دبلریندن، رسملریندن، نمنه قاباغیمیزا چیخدیقجا ان‌شاءالله گؤستره‌جک. یاخشی، اوشاقلار، فطیر ایسته‌ییرسینیز، کوکا ایسته‌ییرسینیز؟ بازی را به جریان می‌ندازه. غلامی ضربهٔ سر اول رو می‌زنه. فرصت برای ابراهیمی. داخل محوطهٔ جریمه است. توپو می‌کاره به پشت محوطه. ضربهٔ راه دور عالی می‌گیره فروزان در بر. تراکتور هله اویناییر. نئچه نئچه‌دیر، بالا؟ نئچه؟ 2-1-ه وورموشوق. منی لحظه به لحظه جریاندا قویون ها. یعنی ووردولار دا منه دئیین، اوتوزدولار دا منه دئیین ها. اوره‌ییمیزین یاغینی اریتدی، عزیز تاماشاچیلار، بو تراکتورون بو اویونو بیزیم اوره‌ییمیزین یاغینی اریتدی. ائله ایسته‌ییرسن جانا سینه‌یه بیر باخاسان، گؤرورسن کی، 2-1-ه دوشوب قاباغا. او باشدا گؤرورسن، هئچ زاد یئری اولدوق مساوی. بابا، بیر بئش دنه 10 دنه وورون، بو تفاضلو بیر حذف ائله‌یین ائله. ان‌شاءالله گؤرک نه ائدیریک. اوغلوم، واخت اولمور، هامی بیله‌سی ساخلا، واخت اولمور. من بو واخت اولا بو تراکتورا من ایکی دنه بو به حساب، ها، تاکتیکلردن اؤیره‌دم. پاسپاس اوینایانمیرلار، باجی، بو گون ده پاسپاس اوینامیرلار. پاسپاس اوینامیرلار. دیمیغا سالانمیرلار، توپو سالارلار، دیمیغا وورارلار، ها، ایشته، اولمور دا. گلین گؤرک. دووادان زاددان ائله‌یین گؤرک. سن اؤلمه، فقط ایمانیم حاققی، فقط صلوات گوجونه ائله ووراجان، گئتمیشیک قاباغا. هه، والله. هه، لا میللتین او. الله. صلوات گوجونه ائله بئش-اوچ دنه وورموشوق. چال باخ، هارا گئدک گلین، ایندی؟ گل، گلین. بو آرخیوی تصویره چکین، او کانالا کئچیب ائله‌یه‌جه‌ییک. آها، احسن سالوات. بلی. ائله بیر کانالا بیر اورادا بیر باخیم کی، قاییدیم دا، سیز ده هارا گئدیرسینیز گئدین، من بیر او کانالا بیر باخیم. مواظب اولون، اوشاقلار. یا، بورادا، جان. گل بورا، حاجی، بورادا دئ، چال باخ، سلمان. نمنه ووردون، ائشیتمه‌دیم. من عرض ائله‌دیم، فاز، من گئتدیم جهاتا، وئرسم، آها، نه واریم. اورادا مهندس گلدی. تقریباً 700 کیلومتردیر. 700؟ 700 کیلومتر، 700 متردیر. 700 متر، 700 کیلومتر چوخ اولار. خدمت وار. برآورد ائله‌دی ده، 70 میلیون بورانین هزینه‌سی وار. آ، کانالیزین دا، بئله‌جه بورادان سو گله، بلی. گئده کی، بلی، بلی. اکینه‌جک یئرلری سوواراسیز، یونجاسیز. 10 میلیونون دئدی سو تؤکون. بقیه‌سینی نه بیز برآورد ائدک. اونون دا والله بالله قونشولارین هئچ بیرینین امکاناتلاری اولمادی، وئره بیلمه‌دیلر. آها. ایندی بئله قالیب دا، بیلدن، بیلمم. ایندی عزیز مسئوللاریمیز شاید ائشیدیرلر. اونلاردان سؤزو صحبتیز. نمنه، اونلارا فقط خواهش ائدیرم، کؤمکلیک ائله‌سینلر، بالاخره. یعنی 10 میلیونا الی چاتمیر، یئتیره بیلمیریک. خدا وکیلی یئتیره بیلمیریک ده بیز. 60 میلیون دؤولت دئییر، من قویوم 10 میلیون. 10 میلیون سو. 10 میلیون سو. فقط ایسته‌ییرم جماعت دلسرد اولمایا. جماعت به حساب، بس، همبسته اولا ایشله‌یه‌لر بورادا دا. ان‌شاءالله، ان‌شاءالله. به حساب روحیه وئره جماعته، جماعت ده. ان‌شاءالله ایشله‌یه‌لر. منیم اوغلوم گئتمه‌یه تهرانا، قالا بورادا ایشله‌یه. ان‌شاءالله کندی کی، من گؤردوم بو کند. بلی. چوخ مؤورلو کندی، مراغا شهرستانینا تابعدیر. بلی. گؤزل کندلریمیزدندیر کی، سهند داغلارین اتگینده‌دیر. یعنی منطقه قارلیق منطقه‌دیر. بلی، بلی. ان‌شاءالله کی، باهار یاز کی گلدی بورادا، گول چیچک یاشیل باشلار گؤرمه‌لیدیر. کانال اگر وورورسا 60 میلیون کی، حاجی بویوردو، دؤولت دئییر، من قویوم 10 میلیون دا سیز. بلی. ان‌شاءالله او دا بیر طرحه دوشر. عزیز منطقه‌نین عزیز مسئوللارینین زحمتی سببینده بوراندا کانال اولار، قشنگ قنات اولار، سو راحتچیلیقلا گلر گئدر، دا یئره گئتمز. یعنی سیمی ده اولسا سو، هه، سو سیمی ده اولسا بورادا ها، دا بورادا یئره گئتمز. ائله گئدر مستقیم زمیلره. او دا یاخشی فیکیردیر ان‌شاءالله. زینب، اوخو. باخ، اورا اوخو. و وئردی یولداشیم. یا، زینب، گل دور دوربینین قاباغیندا. زینب، گل دور بورادا. باخین اونا، باخ، باخین اونا. حاجی، گولش ائله ها. یاخشی. زینب، اوخو. گل بگو، گل بشنو. ماه مهربان من، مهر آسمان من، نور دیدگان من. گل بگو، گل بشنو، از سپیدم تا خواب، مثل چشمه در مهتاب، خنده بر لب شادم. گل بگو، گل بشنو. ماشاءالله، ماشاءالله. قشنگ سؤز دئدی. واقعیتده بیلمه‌دیم نه دئدی، ولی قشنگدیلر. یعنی بونلار شعر ایدیلر. قشنگ سؤزلر دئدی. ساغ اولسونلار اوشاقلار دا. بیزیمله بورادا همراهلیق ائله‌ییر، گلین گئدک. گلین گئدک، کنده آددیملایاق. هارا گئدک؟ بئله گئدک. هه. حالوا گتیریب، لووا ایسته‌ییر، اونو بیلمیشم. نمنه گتیریب؟ هانسیدیر؟ خانیملاردان حالوا گتیریب. هانی؟ حاجی خانیم، گتیر بورا او حالوانی. گتیر بورا. احساندیر؟ هه. الله احسانینیزی قبول ائله‌سین ان‌شاءالله. الله احسانینیزی قبول ائله‌سین ان‌شاءالله. هه، بونون دا فیلمینی گؤتورر اولماسا. هه، احساندیر دا، بونو وئردی منه. منه، منیمدیر بو. منیمکیدیر، بو اؤزومونکودور. یاخشی، اوشاقلار. یاخشی، بو خانیمین در حقینده بیر دنه صلوات دئیک. اللهم صل علی محمد و آل محمد. باخین بیر، هامیزا وئره‌جه‌یم بوندان. هامیزا وئره‌جه‌یم، احساندیر. اوشاقلار، اوشاقلار، هامیزا وئره‌جه‌یم. باخ، احسان. حاجی خانیم، بیر لحظه، سیز گتیرمیسینیز بونو؟ بلی. الله احسانینیز، نه وار، نه یوخ، کئفینیز نئجه‌دیر؟ الله کؤمک اولسون. قشنگ حالوا چالیبسینیز، ساغ اولاسان. من یعنی حالوانی هامیندان بیلیرم. نوش جانینیز اولسون. بونو نه جور بیشیریبسینیز، نمنه ووروبسونوز؟ اونو ائله قووورموشدوق دا، احساندیر. ها، احسان قووورورسونوز. بلی. الله قبول ائله‌سین. بونون قشنگ، نمنه، ترکله بونون فرقی اولور، هه؟ خیر، ترک دئییل، بو دا بو جور حالوادیر دا. حالوادیر دا. بلی. بونو آخی من گؤرورم قشنگ قوووروبسونوز. باخ، بئله سلیقه‌لی قوووروبسونوز. نه جور قوووروبسونوز؟ او مراحلین بیر اؤیره‌دین. اونو ائله سوتونن اؤوموشوق، یاغینان اؤوموشوق، تؤکموشوک تندیرین اوستونده قووورموشوق. هه، سوت ووروبسونوز بونا. بلی، دئییرم، یاغ او سوت مزه‌سینی بیزی قیلی، هه، فرق ائلتمیشدی. یعنی شیره قئینه‌دیب تؤکموشوک ایچینه، او حالوادیر. شیره‌نی نمنه، مثلا، دوشاب زاد اولور؟ قندله بیز چالیریق. قندله زاد. بلی، باخ، مراغا منطقه‌سینین کی، ماشاءالله، دوشاب زاد چوخ اولار، آلانمازسینیز، یا باها اولور؟ دوشابین حالواسینی بیز ده خوشلاماریق. خوشلامازسینیز؟ خیر. آ، قند قشنگ اولور، بلی، قندینکی قشنگ اولور. هر حالدا هره‌سینین بیر مزه‌سی وار، بیر یاخچیلیغی واردیر. اوشاقلار، سؤیرسینیز حالوا؟ هه؟ بلی. هر کس بیر یاخچی شیرزاد یوخ، دئیه، هامی باشارار، هئچ. بیزیم حالوا وئریرم، گؤردوم اوندا اؤزومه بیر ذهنه قالماز. اوشاقلار، اوشویارسینیز ها، سویوقدور. سلام علیکم. الله قوت وئرسین. کئفینیز نئجه‌دیر؟ یالله. نئجه‌سیز؟ آ، یورولمایین. یاخشی، نه ایشله‌ییرسینیز بئله؟ هئچ ده، بو دا آغاج کسمیش. بونلار نه ائدیرسینیز؟ اولمور آپاراسینیز، زاد ائله‌یه‌سینیز. کؤمور. بلی، کؤمور آپاریر. آخی یاشلی بونلار. یئم بیر آز آشاغیلیق. آی، یامان اوزون. اوتور، اوتور دا، دا چوخ یئمه، دا چوخ یئمه. ائله یاخشیدیر. هه، بئله. یاخشی. بلی. کؤمورلوکدور بونلار. بلی، کؤمورلوکدور. هانسی کنده آپاریرسینیز بونلار؟ بینابا آپاریریق. آها. بیناب شابابی بونلارلا ان‌شاءالله سانا جاواب دا. ان‌شاءالله. سن نفقه. باخ، گؤرم بورا، بیر یاشدان یاخشی کؤمور چیخار، یا قوروسوندان؟ و بونلار دا قالاجی قورویا دا. ساخلایاجاقلار قورویا. بونلار یاش اودوندولار. بونلار دا یاناجاقلار او قورولان اوتونا دا. او نئجه گوناهسیزلار دا او گوناهلیلارین گؤرورسن او زاوالینا گلیر. بو یاش اودونلار دا، هه، او قورولان اوتونا یاناجاقلار. گلین بالا، گلین گئدک. گلین ایشیمیزه. گل. چالباش سلمان، گل. بلی. چالباش، اوشاقلار مواظب اولون ها، فقط اوشاقلار، زیغدان زاددان مواظب اولون. هه، چالباش سلمان، نمنه‌دیر بو؟ بورا ترهادی ایچیده، ترهادی اولسا زیغ اولماز بو جور. آها، کند؟ بلی. آها. بو کند. ایسته‌ییرسینیز، یعنی، مثلا، کندیزه ترهادی گلسین کی، بلی، جوز کئشیک اولا فلان، ایندی، اولا مثلا، فلان. ترهادی گلدی، بو ائو کیمینکیدیر؟ بو ائو الان محسن نصیری‌نین. آها، مثلا، محسنه دئییرلر، مثلا، محسن، بورادان بیر متر یاریم، یا، مثلا، 2 متر 75 سانت گئتدی آلی. ها، ترهادی اولسا گئدر. مثلا، گئدر اوندا. بلی، بلی، نئجه گئتمز ده، گئدر، بلی. یوخ. همکارلیق لازیمدیر، ان‌شاءالله. بلی. یاخشی اولار، ترهادی اولسا بورا یاخشی اولار. بلی. یاخشی، گلین گئدک، چالباش سلمان، گل. چالباش سلمان، بورا ائله مواظب اولون. فقط اوشاقلار، منیم بو جورابلاریمدان مواظب اولون، سن الله. خاپ باهادیر. خاپ باهادیر. منیم بو جورابلاریمدان. من اؤلوم بو جورابلاریمی. بیر آز او یانا چئکیم، بیر آز او یانا چئکیم. آی، ساغ اول. سلام، چالبای. چالبای، کئف احوال؟ قاردی ها. چالبای، او ایتین ائله بیل، یوخ، یئمین ائتدی ائله. الله، چالبای، کئف احوال؟ خوش گلیبسن. یاخشیسان. هاردان بئله گلیرسیز؟ داوار سوواریردیم. سوواریردین؟ هه. هارا آپارمیشدین سووارماغا؟ یئم آتمیشدیم. یئم آتمیشدین؟ هه. آها. چالبای، سو ائویزه گلمیر، گل بیر آز بو یانلیق، ییخیلاریق. بورا بوزدور. هه؟ ائویزین سویو یوخدور؟ وار. ائوده سو چکیبسیز؟ یوخ. ائوین سویو یوخدور. یوخ، خیر. آپارسان هاردا سووارسان؟ چایدا زاددا؟ آ، ایندی آپارسان بورادا سوواراسان. هه. من باخدیم بولاقدا سو یوخدور، یالاندان گئتمه. ایندی ائله اورادیر دا، بولاغین. اورادان؟ والله. گل گئدک گؤرک او بولاقدا نه وار، نه یوخ. داواری قئیترجک. چالبا، داواری قئیترجک. گئت، یئبر. آخی، باخ، اوسته چیخ. گل. گئتدیلر اوسته، قورخدولار. حاجی، تئیله گلسین بری، تئیله گلسین بری. چالبا، نئچه قویونون واردی؟ ییخیلارسان ها آیاغینا. 20 دنه. نئچه دنه؟ 20 دنه. 20 دنه. باخ بئله. باخ اورا، باخ، باخ، او تلویزیونا باخ. حاجی عمی‌لریمیز اورادا گؤرسونلر. اسم شریف نمنه اولور، عمی؟ مرادعلی. چالبای مراد، بو گؤروم کئچی زاد دا ساخلاییبسیز، هه؟ بلی. کئچی‌نی ساخلاماغین ایندی صرفه‌سی اولور، منفعت؟ اولور، هه. کئچی‌نین منفعتی چوخ اولار، یا قویونون؟ قویونون. به نییه قویون ساخلامیرسینیز، کئچی ساخلاییرسینیز؟ آخی بوغجامیز یئتیرمیر. آها. قویونون بس، قویونون دا سودو زادی اولور، هه، کئچی‌نین، کئچی‌نین. اولار، اولار. آها. بیر آز او یانلیق اول، گل بورا. چالبا، گل بیر آز بو یانلیق، چالبا، گل بیر آز بو طرفلیک. چالبا، بونلاری بیر سسله بیر سووا، گل بورا. چالبا مراد، بونلاری سسله بیر سووا. ائله بیل بونلار دیسکیندیلر. باخ، قویمادیلار. هه؟ هورتدولر ده، هه. هورتدو. هه. بونلاری نه جور سسله‌مک اولار سووا؟ ایندی گئدرلر ده. بیر داها سسله‌یه‌جم، باشاریم. دا ایچمز، ایچمز. او قیرررر! بئله ائله‌سن گلمز ده. هه؟ بلی. مثلا، بو جور سسلرلر. سن ده بیر سسله بئله. قیرررر! او قیرررر! ها، بونلار بیر یئرده قاچیر. اولا بیل بونو اورا اؤیرتمه‌ییبسن ها. بیزیم کندده کی ائله قویونا بیردن دئیین. سوی گلسینلر اورا. او قیرررر! یوخ، ائله بیل یاخشی دیل اؤیرتمه‌ییبسن، حاجی. یوخ. هه؟ یوخ. یاخشی، اوشاقلار، سیز باشاراسینیز بونلاری سسله‌مه‌یی؟ نه جور سسلرلر؟ قوی گلسینلر، گئتسین. قیزلاردان باشاران اولار؟ هه؟ قویونو نه جور سسلرلر سووا؟ هه؟ تئلیه گئتمیریک کی، بئله. نمنه‌دیر؟ تئلیه گئتمیریک کی، بئله. نه ائله‌میرسینیز؟ بیز تئلیه گئتمیریک کی، بئله. هه، نییه گئتمیرسینیز؟ گئتمیریک ده. درسیمیزه گئتمیریک. چالبای مرادعلی قویوندان گئتدی. سحر گتیره‌سن سووارارسان. قسمت دئییلمیش. نه جور؟ هه، آی باخ، قیزلاردان دا باشاردی. نه جور؟ قیریتجا! نمنه؟ قیریتجا! آی ماشاءالله، آی ماشاءالله. بونلار نئیسه. ها. ها، او توفنگی قوی یانا، وورارسان اوشاق موشاق. اولار. قیلارسان قویونلاری دا سووا سسله‌ینده بئله اولارلار. ها، یاخشی. ساغ اولاسینیز، عزیز تماشاچی. چالبای مرادعلی صاباح گتیریر، سوواریق ان‌شاءالله. یا الله. حاجی، نییه لوله‌نی سؤکورسن؟ اونون صاحیبی یوخدور. ایسته‌ییرم گؤرم سویو گلمیر ده. یا الله. ایسته‌ییردیم باخاسان. بورا، عزیز تماشاچیلاریمیز، بورا بیر دنه بو کندین منبعی‌دیر، سو منبعی‌دیر. بلی. یوخ، جانیم، گلیم حاجی، گلیم. یول، مؤولو کندینین سو منبعی‌دیر، بورا کی گؤرورسونوز. بلی. کندین جماعتی دئییر کی، «آ، بیز ایسته‌ییریک کی، بورا بیر آز دؤولت یئتیشسین.» سوروشوم کی، بونو تحویل وئریبسینیز دؤولته؟ مثلا، اداره آب فاضلاب روستایا تحویل وئریبسینیز؟ دئدیلر، یوخ. قانون بودور کی، اگر او کند یئرلرینده کی، بو جور منبع واردی، سو واردی، اگر تحویل وئریبلر دؤولته منبعی، اداره آب فاضلاب روستایا، ائولرینده ساعاتلاری واردی، دؤولت بونلارا کؤمکلیک ائدیر کی، بونلارین سولاری اولمایان زامان بونلارین اولسون، سویو اولسون. بلی، ائله بیل بونلار سویو تحویل وئرمه‌ییبسیز، عمی، هه؟ خیر، وئرمه‌میشیک. ها، سویو نییه تحویل وئرمه‌ییبسیز؟ سو یوخدور، تحویل وئرمیر دا. ایندی سیز یعنی تحویل آلمیر، وئر آغا. یعنی تحویل آلمیر. آماده‌سینیز سویو تحویل وئره‌سینیز؟ آماده‌ییک تحویل آلاب. گئتمیش، آب فاضلابا دا گئتمیشیک نئچه سری. اونلار دا دئییرلر، کنددن، کلاً بارماقلایین گؤتورون. آها، بیز گرک تحویل آلاق. بیز سو کامل وئرک. کنددن به حساب او امضانی ییغیب آپاریبسینیز؟ یوخ، بیز امضانی ییغیب. یوخ، بس بونلار مشکل اؤزونوزده‌دیر. چون امضانی ییغیب آپارماییبسینیز، اونلار دا دئییرلر، «به، راضی دئییلسینیز.» مؤولو کندینین عزیز تماشاچیلاریمیز، اهالیسیندن بورادا ییغیشمیشیق. بتر ده هاوا شاختادیر. یعنی، سیز ائوده اوتوروبسونوز، شاید ایندی او شاختانی حیس ائله‌میرسینیز. هاوا دا خوش گؤرسنیر. بلی، بیر دنه قورو شاختا واردی. من بو اوشاقلارا باخسان، قیافه‌لریندن مشخص اولور. یوخ، بیر آیریسینی دا مشکل ایسته‌ییرلر بورادا صحبت ائله‌سین یولداشیمیز. نمنه مشکل باره‌سینده؟ مشکلیمیز، آغا، بیزیم یولوموز چوخ خرابدیر. آها. منیم بیر دنه کؤهنه لندیم وار. بیری مریضله‌ینده 30 مین تومن آلیرام مراغایا، 200 میندن ده خرجله‌ییرم اونا. فنری سینیر. مسئوللاردان خواهش ائدیرم، بیزیم بو یوللارا باخسینلار. ها، یولونوزون مشکلاتی چتیندیر؟ چوخ چتیندیر یولوم. یعنی قار یاغسا بیز گئدنمه‌ریک. قار یاغسا یعنی قالدیق بورادا. من گلنده اورادا ایکی دنه ده چای آتلادیق او ماشینلا. بلی، او چایین دا کؤرپوسو چوخ چتیندیر. باخ، ایلده من ایکی دفعه قالیرام او چایدا، آللاها آند اولسون. آزجا قالا لنده‌وئیده زاد آپارا، سو آپارا مسافرلرده. ها. چوخ چتیندیر یولوموز. خواهش ائدیرم، زادلاردان بیزیم مشکلیمیزه، محصوللاردان دا مشکلیمیزه یئتیشسین. ان‌شاءالله عزیز محصوللاردان دا کی، بو یول باره‌سینده ایشله‌ییرلر، کند یوللارینین وئرسه چکمه‌نین جانیندا چالیشیرلار، گلرلر بو مؤولو کندینین ده بو یوللارینا باخارلار. کندین یول وضعیتی ائله یاخشی دئییل. یاخشیسینیز؟ بو دام کیمیندیر، یاتمایا. یاتمایا بو دام. ساغ اولاسیز. گلین بیر آز بو یاندان. او ایت اورادا توتمایا. یاخشی. دئدیلر ائله بیل ایسته‌ییرسینیز، بیر صحبتینیز واردیر. نمنه‌دیر صحبتینیز؟ نه؟ گلین ائله بئله‌سینه. بئله، او ایتدن مواظب اولون، ها، او ایتدن. او ایتدن، هه. حاجی خانیم، حاجی خانیم، او اوشاقلار او باجادان، اورادان زاددان دوشور. بالا، اورادان دوشرسیز ها. بو دا قویوبلار، چیخیبلار، گئدیبلر. آها. ننه‌نی کیم گؤتورسون؟ هه؟ هارا گئدیبلر؟ بو کیتابا گئدیب اوتوروب تلویزیوندا، سنه ده تلفون ائدیر، دئییر، گئت ننه‌مین مشکلینه باخ. آها. ننه باخسین، من اولسون، الله سلام. یئنه یوللاییب دا، یئنه یوللاییب. الله کؤمک اولسون دا. حاجی خانیم، سیز ده گلین بورا، گلین بورا. بو دا الیم، آیاغیم، بو منیم ال آیاغیم. الله. حیوانا باخیرام دا، نئینیم؟ واللهی امکانات یوخدور. امکانات یوخ. واللهی یوخ. نمنه‌دیر، بیر لحظه قوی گؤروم بو باجیمیز دا وئریر. پایه ابتدایی‌جان اوخویا بیلیریک، درس ده اوخویامیریق. درس اوخویامیسینیز؟ راهنمایی، بالا، اورادان مواظب اولون ها. ایکی خانیم گلدی، بو دا راهنمایی درس وئردی دا، یوللاردان قورخدو دا گلمه‌دی. آها، دئدی، من گلمیرم. ایندی یعنی بئشدن او طرف اوخوماییبسینیز؟ خیر، من ایندی دوم راهنمایی‌جان اوخوموشام. آها. ایندیه‌جن من بینوا هنت اوخوموشام. من بینوا تئشه ارمیشم. من بینوا اوشاغا باخمیشام. من بینوا مالا باخمیشام. آمما ایندی گلینلر چیخیب گئدیب، من نه جور ائله‌ییم؟ آها، گلین بیَنمیر دا، بیَنمیر ده، دئییر، گلیر یوخدور دا، گلیر یوخدور. امکانات یوخدور، امکانات یوخدور، نئینه‌سین؟ مریض‌زاد اولان هارا گئدیرسن، حاجی خانیم؟ مریض اولان نه گئدیم، ماشین اولسا گئدیریک مرغه‌یه ده. نه گئدیریک، بلی، مرغه‌یه آپاران یوخدور، هه. نمنه‌سی؟ بودور، یامان گوندن، ناخوش الله بیزی. گئدیریک، بونو شهریمیزه. خانیم، سیز بوردا نمنه‌سیز؟ بیز هئچ زاد دئییلیک، ائله فقط فشار توتماغی اؤیرشمیشیک. مریض دئییرلر ده، هئچ یانا اللر چاتمیر. آها، سیز فشارلا ال آشاغی یوخدور، بلی. فقط ال، اوندان کی، اونو کیمدن اؤیرشیبسیز فشار توتماغی؟ اونو بهداشت گلنده بورا بیر دفعه اوندان سوروشموشام. ها، قبضه توتماغی دا باشاریرسینیز؟ خیر، هئچ زاد دا باشارمیر. امکانات یوخدور، گئدک اؤیرشک. فقط مسئوللاردان خواهش ائدیریک. قیز اوشاغی گئدک، اؤیره‌ده‌لر، مردم ده بوردا بیچاره‌دیرلار. بیز ده بونلارا یئتیشک، مشکللرینه بیز یئتیشک. ان‌شاءالله کی، مسئوللار بو باره‌ده بیر چنه دئییرلر، گاز، نمنه یوخدور، نمنه؟ گازیمیز یوخدور، چؤره‌چیمیز یوخدور. آها، گاز یوخدور دا. یاخشی، ایندی هامیمیز بئله باخین اورا، بیر عکسیمیز دوشسون، گؤرک، توکل الله. یاریمادیق ایستیسیندن، کور اولدوق توستوسوندن. سانکی بوردا اوشاقلار اوت یاندیریبلار، یونجا یاندیریبلار. یونجانین کیلو بلی ده. 500، 600 تومن یونجا. قوی ایکی کلمه شعر دئسین. هه، شعر دئییر، عمی، شعر، هه، شعر. گولوستاندان دئ ده، ایکی کلمه دئ. شعر دئ، عمی، ایکی کلمه نمنه باشارسان، بیر شعر دئ تماشاچیلاریمیزا. غنیمتدیر. زبان در دهان ای خردمند چیست، کلید در گنج صاحب هنر است. آی، ساغ اول. چه در بسته باشد چه داند کسی، که گوهرفروش است یا حیله ور. آی، ساغ اول، آی، ساغ اول. بعضی آداملار گؤرورسن، لباس‌پسند اولور، بئله گؤرورسن، ظاهرپسند اولور. آها. او بیر شعر دئییر کی، دئییر، «یا رب، تناکور پالتارینین دا پوزو واردی. 80 کیلویا آلتیجا باتمان توزو واردی. رخشنده خالا بیر کوت آلیب دوکمه‌سی یوخدور. آروادلارا گؤرستمه‌سی وار، گئیمه‌سی یوخدور.» ها، ها. آی، ساغ اول، بیر ده، بیر ده، دالیسین نئجه؟ دا گؤرر ده. ائله بونو اوخوماغینان بیر اوخو، باخ، قشنگدیر. منیم اوخوماغا سن، قشنگدیر. اوجا داغلار چریتمز قارینی. گلین بوردا باخین، فیلمیمیز دوشسون. ساغا باخجا بیر چوروتمز نارینی. هه، هه، ساواشما، آختار گؤزلریم، آ بالا، گؤرمور یارینی. آی، ماشاءالله. پروانه تکی یانا یانا گلمیشم، ساغ اولون. ساغ اول، ساغ اول. ساغ اول. آی بالا، یانمادی، او اوجاق یانمادی. من اؤلمه. اورادان. آ، بیر دنه خوش خبریم وار، ولی بیلمیرسینیز. ایندی دئیه‌جم نه‌دیر. ایندی کی، بیز بوردا عزیز تماشاچیلار بو کندده‌یدیک. دامیشی گیلانلا تراکتورسازی اویناییردی. ائله بیل دامیشی اوچ بیره تراکتوردان یئییبدی. هورا! هورا! تراکتور 3، داماش 1. و دیگه نفس راحتی می‌کشه امیر قلعه‌نویی. بورادا هئچ زاددان خبر یوخدور. او بیر نفر ده بیلمم هاردان خبر گتیریب. ائله بیل تلویزیون بورادا توتمور. تلفون ائله‌ییب. داغدا نه، هاردان گلیب؟ نمنه؟ هله مراغادان گلیب. دئییر کی، مراغادا باخیب گلیب، خبر گتیریب. ساغ اولسون، بیر ساغ اولسون. خلاصه کی، ایندی گؤرورم کی، منیم بو سفارشلریم، منیم بو سؤزلریم، بالا، باخ، توپ باره‌سینده ده من دانیشیرام بیر آز، یاواش-یاواش ثمر وئریر. من کی دئییرم، ها، توپو سالین، دیمیغا وورون، بورادادیر. پاسپاس کی دئییرم، پاسپاس بورادادیر. بلی، آمما عزیز تاماشاچیلاریمیز، بو کت یئرلرینه کی بیز گئدریک، اورادا بیر خیریم-خیرت اوشاقلار کی اولار، اونلارا بیز یادگار وئریریک ده، قاباق دا کی گئدیریک بایراملیغا، آدینی قویوروق بایراملیقدان، بایراملیق. منتها بو گونلری ائله کت بیر آز سویوق اولدو، اوشاقلارین بیر آزی گلدی ایچری، بیر آزی گئتدی فلان. اونا گؤره بونلارین هامیسینی ییغمیشیق بیر یئره. بورادا بونلاری وئریریک ننه‌میزه، کندین بیر حساب. هه، ننه‌میز ان‌شاءالله سحر بونلاری کندین او خیریم-خیرت اوشاقلارین هره‌سینه بیر دنه بوندان زحمت چکر، پایلار. ننه، زحمتدیر ها، بونلاری دا وئره‌سن او کندین اوشاقلارینا. سایمیشیق نئچه نفردیرلر. هه، سایمیشیق. اونلاری ان‌شاءالله سحر ائله بیر یئتیررسن هره‌سینه، بایراملیقدیر دا. سلام یئتیررسن اوشاقلارا، دئیرسن اوشاقلار، مشه مهره، سحر و شاید بیز گؤرمه‌یک. ائله یوخودان دوراجاق، گؤرورسن کی، گئتدی. ائله یوخودان دوراجاق، گئتدی. تئز دوروروق اؤزو ده، 10، 11-دن تئز، 12-ده زاد. اوشاق دا اونا گئدیر مدرسه‌یه زادا. سلام یئتیررسن هامیسینا. ساغ اولاسان. اوشاقلار دا هامیسینینکی اوندادیر دا، یاخشی. قالانلارینکینی ده آلارسینیز اوندان. ساغ اولاسان. یا الله. ایندی آیاغینی آزالداق، بادا، فیکیر ائله‌مه. چوخ دئییل ده. بس اولاندا دئیین ها، هه؟ کیم؟ آزالتمیسان، آخی، قووزویسان. آزالت دا، گؤرمورم او طرفدن. یاخشیدیر. یاندیرمیر الینیزی؟ یوخ. یاخشی. بلی، فیلم گؤتوروردونوز، یاخشی. عزیز تاماشاچیلاریمیز، ایندی بورادا بیز ده ایسته‌ییریک نئینیه‌ک بورادا. حتماً دئییرسینیز، سود قاینادی، سیز ایچه‌سینیز. یوخ، او جور دئییل. دوزدور، اینسانینکی یئمک ایچمکدیر. یعنی، اینسانینکی نمنه‌دیر؟ یئمکدیر، ایچمکدیر، گزمکدیر، دولانماقدیر، ایشله‌مکدیر، بو جوردور. بلی، بو گون ایسته‌دیک بورادا. من بورادا ناهارا بیر دنه یوغورت یئدیم، بتر خوشوما گلدی. لاپ حقیقت ایسته‌سن. ایسته‌ییرم بو یوغوردون چالماغینی ائله سیز عزیز دوستلاریمیزا دا اؤیره‌دک. آز گئدین او پاستوریزه یوغورتلاری آلین، یئیین. بارا آلساز دا سودون آلین، اؤزونوز چالین. صمیمی، چایخانا صاحیبلر هامیسی منه دئییر: «آشغالیم، غریبه بیزیم علیهیمیزه دانیشیر.» یوخ، او جور دئییل. ننه‌لریمیز بورادا ایسته‌ییرلر ایندی بو یوغورت چالماغین، قاتیق چالماغین، قاتیق چالماغین ایسته‌ییرلر، او مرحله‌لرینی دئسین. ننه، کئفینیز یاخشیدیر دا ان‌شاءالله. الله کئفی ساز ائله‌سین، هه. عؤمرو اوزون اولسون. سلامت اولاسان. بو قاتیق چالمادان بیر صحبت ائله‌یه‌سیز. بونو، مثلاً، نه جور اولدو بونون آلتین باغلاییرسینیز؟ نه زامان باغلاییرسینیز؟ قاتیغی سوزه‌ریک، قویاریق پیشر. آها، بیر سودو ده، قئینر سودو گلر. سوزورسونوز. بلی، قئینر گلر. اونو بیر قاریشدیریریق قاشیقلا. اوندان سونرا بیر ایکی بوغوم قئینر گلر. اوندان سونرا گازین آلتینی سؤندوروروک، قویاریق او یاندا. قاریشدیریریق، قالار او سوغویار. ها، نه قدر سوغویاجاق بو؟ او قالیب الیمیزی یاندیرمایاجاق دا، الیمیزی باتیراجاق، گؤره‌جک یاندیریر، یاندیرمیر. آها، بس اونا بیر آز مای آتاجاغیق. اونون اوستونو باسدیراجاغیق، 5-6 ساعاتدان سونرا گئدیب آچاجاغیق. ایندی، مثلاً، بو هله یاندیریر. ننه‌میز بویوردو کی، بارماغی کی سالدینیز دا، او بارماغی گرک دیشله‌مه‌یه ده سوده. هه دا، دیشله‌مه‌یه. بیر آز یوخاری توتون. دیشله‌مه‌یه. اونو گؤردوک کی، بارماغی دیشله‌مه‌دی، مایانی تؤکه‌جه‌ییک اوستون اوستونه، مثلاً، بیر قاریشدیراق. اونون آغزینی قویاجاغیق. آغزینی دا، مثلاً، قاپلاما ایله قویورسونوز؟ بلی، قاپاغینی قویاریق آغزینا. ها، قاپلاما اؤزو قاپاق اولور. بلی، بیر ده دسمال چکریک آغزینا. او قالار اورادا اویار. آها. آخشام اوستو اونون اوستونو آچاریق. ایندی بعضی یوغورتلار کی، مثلاً، اولور، قاتیقلار اولور، گؤرورسن شیرین اولور. بعضیلری تورش اولور، آجی اولور. بونو بیر دنه سویوق چالسان، شیرین اولار. ایستی چالسان، بلی. ایستی چالاندا؟ ایستی چالسان، تورش اولار، هه. ایندی بونون هامیسینی وورسان، بوندان نه اولار؟ هئچ زاد، چوخ اولار. هئچ زاد. آز آتسان، ائله بیر دامجی دا آتسان، او توتاجاق، ائله هامیسینی دا تؤکسن، او توتاجاق. یوغورتلارین بعضیسی برک اولور، گؤرورسن، بعضیسی بوش اولور. گؤرورسن، بعضی یوغورتلار اولور، چالاندا بئله چؤورورسن، گؤرورسن کی، یوغورت ائله دوشمور قاپجادان. قویون سودو برک اولار دا. قویون سودو برک اولار. قویون سودو برک اولار. اینک ده، قیسیر اینه‌یین سودو برک اولار، آمما بو تازه دوغان ننه‌نین سودو دادی. یوغوردو. هه، دویورلار. بس بونلارین هانسیسی دادلی اولور، ننه؟ قویون سودو. قویون سودو دادلی اولار. بلی. آها. بونو سیز چالین. ننه، بونو سیز چالیرسینیز. چالین، من ده بیر چای ایچیم. هه، ایستیدیر. باخ، گؤر، باخین دا، بیر آزمایش ائله ده، بیر آزمایش ائله‌میشم ده، ایستیدیر ده. اینسانینکی ده ائله بو گیرده‌کی، قوی بیر قازی قویوم طرفینه. یاخشی، ایندی شئیم ده سویودو دا، هه؟ بلی ده. ایندی سویودو، یاخشی. ایندی، ننه، اونو نه جور سالیرسان، اونو دا بیر گؤرست کی، عزیز تاماشاچیلاریمیز اؤیرشسینلر. قیزلار، قشنگ باخین، اؤیرشین ها، شهر قیزلاری. قشنگ باخین، اؤیرشین. ان‌شاءالله دانیشیقدا دا اولاندا کارینیزا گله‌جکدیر. هه. سودو نئینه‌دی؟ سوددن بیر آز تؤکدو مایا، باخ بیر. بلی. آها، او سوددن قاتیر همن قاتیغا. سودو قاتیر قاتیغا. دانیشیقدا اولاندا او قدر یئرآلما چؤرک یئیه‌سیز ها. داها بوتون، آها، ایندی او سودو ده تزه‌شدن نئینه‌دی؟ قایتاردی اورا. چالیر ایندی. حاجی خانیم ایندی اونو چالیر. یاخشی، اونو چالیر. سود الی ده یاندیرمیر. ها، اونو یادینیزدا ساخلایین. سود گرک الی یاندیرمایا. دئیه‌ریک، دووشان کیمین یاد، کرپیچ کیمین توت. نمنه؟ دووشان کیمین یاد، کرپیچ کیمین توت. دووشان کیمین یاد. بونو دا دئیین ها، شهر اوشاقلاری. بونو دا دئیین، ان‌شاءالله بیر حکمتی وار دا. ها، بو جور، بو جور. ووروروق اورادان بورادان، دئیک. اونو نه جور وورارلار؟ بئله وورارلار. هه. دئیرلر، اوچ دنه وورارلار. دووشان کیمین یاد، دووشان کیمین یاد، کرپیچ کیمین توت. هه. دووشان کیمین یاد، کرپیچ کیمین توت. یاخشی. اونو وئر منه، اونو. بونو، آها، یاخشی. بونون او، ائله او جور پارچاسی یوخدور. بیر پارچا گتیر. اودور وار، اودور وار، دسمال اودور. دسمال بیر دنه گتیر. ننه، بیر دسمال گتیر. بیر ده اودور گتیریر، ائله بیر دسمال گتیریر. ها، او یاخشیدیر ائله. هه، بابا، ایسته‌دیک. او دا او جور. بو دا بیزیم یوغوردوموز. بس اؤیرشدینیز ها، عزیز تاماشاچیلاریمیز. آی، شهر قیزلاری زادی، اؤیرشین بونلاری ها، کارینیزا گلیر. اونون دا اوستونه. بونون دا، ننه، نئچه ساعاتدان سونرا بو قاتیق اولاجاق ان‌شاءالله؟ بو قالاجاق سحره. سحره. ایندی قالاجاق سحره. آز دانیشدی، گئده‌سیز ها، دانیشدی اولسون. آز پول وئرین. 2500 تومن وئریرسینیز، بیر بئله یوغورد آلیرسینیز. 600 وئره‌جکسینیز سوده، بیر جیققیری دا یوغورد سالاجاقسینیز اورا، قشنگ اولاجاق قاتیق. بلی، عزیز تاماشاچیلاریمیز، ایندی بورادا بئله بیر صحبتیمیز ایندی یئنه ده بیر ایسته‌ییریک بیر اوخویاق سیزین ساغلیغینیزا، سلامتچیلیگینیزه. مشه حسن یئنه اوخویور. دوستوموز قاوال چالیر، مشه محمد. بالابان چالان دا داراقدا کیم اولور؟ کالبای؟ کالبای لطفعلی. کالبای لطفعلی ده سازی بورادا داراق، قدیم بیلمیرم، سیز ده گؤرورسونوز. او کند آداملاری بیلر بیز نه ائدیریک. اولده بیر دنه تشویق ائله‌یک مشه لطفعلینی. بیر دنه ده مشه محمد ایله مشه حسنی، بیر قشنگ، باخ، قشنگ، قشنگ. هله. اولسون. یئنه ده عزیز تاماشاچیلاریمیزین ساغلیغینا. ان‌شاءالله کی، آی ساغ اول، عزیز تاماشاچیلار، ارادت واردیر. سیزین ساغلیغینیزا، هه. هاوانین آدینی بیلمیرم نه‌دیر. هاوا... دوبیت، دوبیت. دوبیتی‌دیر. یوخ، قوی حاجی هاوانی گلسین سونرا. چال، چال، گل، گل. گل، گل. چال. گؤزللر سهرانگاهیندا، گؤزللر سهرانگاهیندا، گؤروم سنی، آی وار اول ییلاق، گؤروم سنی، آی وار اول ییلاق، آی وار اول ییلاق. آی ساغ اول. اؤلدور عاشیق علسگری، اؤلدور عاشیق علسگری، اؤزون گوناهکار اول ییلاق، آی قادان آلیم، آی بالان آلیم، آی 50 جئیران سالیم. ساغ اول، ساغ اول، ساغ اول. دئ، دئ. دئنن آخی، سن نه واختدان آنتن باغلایان اولدون آخی؟ گئت اؤز ایشیوه ده، نه دئییم؟ منی ده باشارماسا، الله ائله‌سین، بیر زاد دا گؤرسه‌سین. غریبه ایشه قالدیق. گؤرورسن، هئچ بورادا آنتن زاد وار دا آخی. یوخ، بوشقابلاردان زاددان واردی، یوخ. صدای سیما، من بیلمیرم کی، سوروشانمادیم کی. یاخشی. قوی بیر آز اونو بئله ائله‌یک کی. کالبای لطفعلی. بلی. گؤرستدی. بابا، گؤرستمیر ده. ایندی نئجه؟ ائله همین سایه. بیر ده کورلاندی. وای دده، بو نه‌دیر؟ چؤپلری سالیبلار. ایندی نئجه؟ بابا، گؤرستمیر ده. خرابلاشاجاق دا، نه بونو یالاندان باغلاییبسینیز بورا؟ ایندی؟ گؤرستمیر. آیدا. فیکیر ائلیرم ایندی قشنگ گؤرسه‌دی، ها دا. ائله همیشه بیز بو تلویزیوندان باخیریق، ایندی باخ. گؤرموروک ده. ایندی یاخشیدیر. نه جوردور؟ بابا، گؤرستمیر ده. قار یاغیر ها ائشییه. بابا، گؤرستمیر ده. ایندی یاخشیلاشدی؟ قطع اولدو. قطع اولدو. اوغلوم، من نمنه اصول مهندسی وار بورادا هامیسینی. اله توتدوم بورادا دا. گرک ایندی گؤرسه‌دم. ها، دوزلدی باخ. من دئییردیلر او دوزلدی. دئدیم، بابا، او قیافه آخی مهندس یئییر. بورادا یعنی هر نمنه وار، من دوز مستقیم وئرمیشم زادا باخ. مستقیم آنتنی وئرمیشم ماهواره‌یه. ائله او جور ساخلا ها، اللری آغریماسین، قشنگدیر. سلام علیکم. سلام علیکم. گلمیشیک دبنو کندینه، او جوردور؟ بلی. زیرآب سویوموز زادیمیز، گل بورا، گل بورا. هئچ زادیمیز یوخدور. گؤر نه یاخشی بیر زاماندیر. قوجالدیر اینسان یا ائللر، قوجالدیر زامان. اورانین قاباغین بوغا بیزه بهتر اولار. صنعت کناریندادیر شن قوللاری، گولونا گؤزوم بو ماهلاردان، بو ماهلاردان. سوروشموشام یاخینلاردان، اوزاقلاردان. نامرد خائن اولار، مرد دوز چؤرکلی. هئچ کس، هئچ من بینوام، هله آخشام باخار، هئچ ده هر کیشی آلماز. اؤز سودون اممه‌سن، یئتتی مینوتون قدر گلیب اوستونه. آخ، سن نه واختدان ساماوارچی اولدون، نه واختدان ساماوار مهندس اولدون آخی؟